بسم الله الرحمن الرحيم. نبدا ان شاء الله في سيكسيون 3 اللي هي لا planification stratégique. La planification stratégique, donc on dit les points traités. Le premier point, la mise en place de la planification stratégique. باش كتبدا هاد la planification stratégique اول حاجه خصنا نديرو diagnostic stratégique. Diagnostic تشخيص. La première étape de la planification consiste à s'interroger sur les forces et les faiblesses de l'entreprise, diagnostic interne, et sur les opportunités et les menaces de l'environnement, diagnostic externe, afin d'apprécier le degré de faisabilité des stratégies proposées. Donc, باش نديرو واحد stratégie خصنا نعرف l'entreprise من الداخل شنو هما les forces et les faiblesses ديالها، c'est-à-dire شنو هما les points forts les points faibles ديالها، وخصني نعرف عاوتاني l'environnement فين خدام. Diagnostic interne concerne l'entreprise à l'intérieur. Diagnostic externe concerne l'environnement. هادو باينين. غير هاد l'environnement de l'entreprise خصني نعرف الفرق ما بين الميكرو environnement et macro environnement. L'environnement on dit macro environnement et micro environnement. Le macro-environnement, ce qu'on appelle l'analyse PESTEL. Comme je vous l'ai dit, PESTEL. فاش كنهضر على PESTEL P كتعني هذه acronyme P c'est politique, l'environnement politique. E économique, social, environnement social. On dit technologique, écologique ou légal. شنو هو بعد l'environnement؟ l'environnement هو أي حاجة عندها واحد التأثير qui exerce une influence sur l'entreprise أو l'entreprise exerce une influence sur lui. Donc هنا l'environnement هاد الماكرو كتكون عنده une influence indirecte والميكرو كتكون عنده une influence directe. Donc في الميكرو هما لي بارتنير كنهضروا على لي بارتنير دو لونتربريز اللي كيكون عندهم واحد الكونتاكت ديريكت مع لونتربريز. دونك هاد لي بارتنير بحالاش بحال لي فورنيسور، بحال لي كليون، كونكورون، لي اكسيونير، بنك، partie prenante نديرو بهم لي syndicats etc. دابا نشوفوا الماكرو انفيرونمون والميكرو انفيرونمون هادو كيفاش يمكن لهم يكونوا. دونك الميكرو فاش كنهضروا على الانفيرونمون كنهضروا على لي زوبورتونيتي اي لي موناس. كيفاش يمكن لي نفرق ما بين لي فورس اي لي فيبليس اي لي زوبورتونيتي اي لي موناس باش تعقلوا عليهم. لي زوبورتونيتي لي موناس كيكونوا اوفرت بار لونفيرونمون سيتادير لونتربريز ما عندها حتى شي دخله فيهم، و لي فورس اي لي فيبليس لونتربريز اللي كتكون السبب فيهم. انا نعطيكم مثال. الدوله نقصت من الضرائب على لي زونتربريز، دونك هذه سي اون اوبورتونيتي بور لي زونتربريز. هذه فين دخلت الدوله نقصت من الضرائب؟ داخله في نقدروا نقولوها في الليغال ودخلتها في بوليتيك، انفيرونمون بوليتيك. باغ اكزومبل نعطيكم اكزومبل ديال بوليتيك. طلع نجحوا في الانتخابات ان بارتي ليبرال اللي كتشجع لونتربريز، دونك غادي تخفض من الضرائب، غتشجع المقاوله اكسيتيرا. دونك هذه سي اون اوبورتونيتي اللي داخله في كيوقع التلامذ هنا كيخلطوا ما بين لي زوبورتونيتي و لي فورس وكيخلطوا ما بين لي ميناس اي لي فيبليس.
نعاودها مرة أخرى. les forces كتكون l'entreprise السبب فيها و les opportunités كيكونوا offertes par l'environnement. les menaces كيكونوا عاوتاني offertes par l'environnement. et les faiblesses كتكون l'entreprise السبب فيها. نعطيكم exemple ديال entreprise leader sur le marché. باش تكون l'entreprise leader donc هذه c'est une force. علاش؟ لأن l'entreprise grâce à ses efforts بفضل المجهودات ديالها باش ولات leader sur le marché. donc هذه c'est une force. la certification كاين les entreprises اللي عندهم دي certificats ديال ISO par exemple. donc هذه ماشي opportunité, هذه c'est une force. علاش؟ لأن l'entreprise grâce à ses efforts حصلت على داك certificat. donc ماشي opportunité. دابا مور لا diagnostic stratégique كندوزو لي بلان stratégique. حنا عرفنا لي forces et les faiblesses, عرفنا les opportunités et les menaces. غندوزو لي بلان stratégiques. l'entreprise خصها تصاوب un plan stratégique. une fois le diagnostic établi, la deuxième étape consiste à élaborer un projet d'entreprise, c'est-à-dire une synthèse des choix fondamentaux pour les années à venir. هنا 4 grands domaines traditionnellement étudiés dans le cadre du plan stratégique. بلا ما نشوفوهم هادو. donc deuxième étape consiste à élaborer un projet d'entreprise, c'est-à-dire une synthèse des choix fondamentaux pour les années à venir. هنا tout simplement l'entreprise غتصاوب واحد في le plan stratégique غنديرو la stratégie. شنو هي la stratégie؟ شنو هما les objectifs اللي غادي نحققو à long et moyen terme, وشنو هما les moyens, وشنو هما les décisions à prendre. donc هادي شكون اللي كيديرها؟ كديرها l'entreprise ياك، وكيكونوا دوك les objectifs à long et à moyen terme et qui concerne l'environnement de l'entreprise. دابا عرفنا les orientations générales في le plan stratégique. شنو باغا l'entreprise من لهنا عامين أو من لهنا 5 سنين. عرفنا les moyens ou des ressources à consacrer. عرفنا les décisions à prendre. دابا بقات لنا كيفاش هذيك العامين اللي جايه اولا هذيك الخمس سنين اللي غنحققوا فيها داك لو بلان استراتيجيك. خصني دي بلان اوبيراسيونيل. هاد لي بلان اوبيراسيونيل هما شنو غادي ندير انا اليوم وغدا والشهر الجاي والشهرين اللي جايه و6 شهور اللي جايه والعام اللي جاي باش نحقق داك لوبجيكتيف اللي هو على عامين اولا على 3 سنين اولا على 4 سنين ولا على 5 سنين. دونك شنو هما لي اوبيراسيون ا فير pour réaliser les objectifs à long terme. Donc les plans opérationnels, la troisième étape consiste à traduire les orientations stratégiques, plans stratégiques, en programme d'action à court et moyen terme pour les différentes composantes de l'entreprise. C'est l'expression chiffrée des moyens à mettre en œuvre pour atteindre les objectifs du plan stratégique. Je répète, il y a les objectifs stratégiques qui sont à long terme. خصني واحد المجموعة ديال لي زوبيراسيون ا افيكتويي اليوم وغدا باش نوصل لدوك لي زوبجيكتيف ا لون تيرم. فين كيبانو داك لي زوبيراسيون ا كور تيرم؟ كيبانو في لي بلان اوبيراسيونيل. اون فوا عرفت شنو هما لي زوبيراسيون ا فير كوتيديانمون باش نوصل لو بلان استراتيجيك او pour réaliser les objectifs stratégiques, خصني نعرف لي بودجي. C'est-à-dire, il présente un état des ressources financières nécessaires afin de faire face aux dépenses entraînées par la mise en œuvre de l'action envisagée. Le budget joue un rôle essentiel. Donc, عرفنا les actions à faire pour réaliser les objectifs de l'entreprise. هادوك les actions nécessitent واحد les dépenses. هاد les dépenses خصنا نتوقعوهم ونكتبوهم exactement sur les budgets. هاد لي بودجي عندهم واحد لو رول. سي ان 3 رول: instrument de coordination, la concentration, l'accord des différents services permet la fixation des budgets de chacun. كنكون عارف لي بودجي ديال هاد ليطاب 1 وعارف لي بودجي ديال ليطاب 2. دونك هنا كيكون عندي واحد لا كورديناسيون ما بين ليطاب 1 et ليطاب 2.
Instrument de responsabilisation. Chaque centre de responsabilité gère son propre budget. Bien sûr, فاش كتكون عندي واحد entreprise وعندي des fonctions وعندي des directeurs fonctionnels كنعطيهم واحد البيدجي. une fois كنعطيهم انا داك البيدجي يعني هما كيتحملوا واحد المسؤولية اللي نقدر نحاسبهم عليها. Instrument de motivation. Le responsable est libre de l'utilisation de son budget. فاش كنكون انا ان ريسبونسابل في واحد الشركه وكيعطيني الديريكتور ديال الشركه واحد البيدجي دونك هنا كنتحمل انا المسؤوليه. هذيك المسؤوليه بور لي جيستيونير راه كتكون واحد انسترومون دو موتيفاسيون. دونك لو بروسيسوس دو بلانيفيكاسيون لا سانتيز ديالو دونك كنبداو بالدياغنوستيك استراتيجيك كنديروا ليفالواسيون انترن اكسترن. ايفالواسيون انترن اللي قلنا فيها لي فورس اي لي فيبليس et externe اللي كنعرفوا فيها les opportunités et les menaces ديال l'environnement. من موراها كنصاوبوا دي زوبجيكتيف فين في بلانيفيكاسيون استراتيجيك كنحددوا لي زوبجيكتيف لي ديسيزيون ا برودر et كنديروا ليلابوراسيون دو بلان. مور هاد ليلابوراسيون دو بلان استراتيجيك كندوزو لو بلان اوبيراسيونيل اللي فيه كنصرفوا داك البلان استراتيجيك لدي زوبيراسيون كورت et à moyen terme. Planification budgétaire, l'estimation des dépenses prévues, كتوقعوا داك les dépenses اللي غادي نخسروهم في chaque opération pour réaliser un objectif. في الاخر كتبقى لنا لو كونترول استراتيجيك. لو كونترول استراتيجيك فين كنديروا l'évaluation des résultats et ajustements. Le contrôle de réalisation, son but est de mesurer et analyser les écarts entre les prévisions et les réalisations. فوقاش ما تسمع كونترول راه خصك دير واحد العمليه ديال الناقص باش تحسب واحد ليكار كنشوفوا فين وصلنا شنو درنا وشنو سكوننا بريفو. لو كونترول دون lieu à une interprétation. donc une fois كنشوف داك ليكار كندير واحد لانتربريتاسيون واش مزيانه ولا خايبه. puis à la mise en place d'actions correctives. فاش كنشوف هذاك ليكار كندير واحد لانتربريتاسيون خصني ندير واحد لاكسيون كوريكتيف خصني نصحح الا كانوا عندي دي فوت خصني نصححهم. لا ريفيزيون سو في ا دو نيفو ديستان. هاد لا ريفيزيون كنديروا بها ان كونترول استراتيجيك اللي كيكون في بلان استراتيجيك افيكتوي بار لا ديريكسيون. الا كان عندي الخطا فين كاين في لو بلان استراتيجيك يعني حنا فاش مشينا نديروا لي بلان لي زوبجيكتيف استراتيجيك راه خطينا ما عرفناش نستيميو شنو هما لي زوبجيكتيف شنو هما لي ديسيزيون كويرون pour réaliser داك لي زوبجيكتيف. دونك هنا خص لا ديريكسيون جينيرال هي اللي تدخل باش دير هذاك الكونترول استراتيجيك. وعندي ان كونترول ديكزيكسيون بلان اوبيراسيونيل effectué par les responsables. هنايا لي ريسبونسابل بيناتهم في لي سيرفيس اللي عندهم كيديروا واحد لو كونترول بلا ما تدخل لا ديريكسيون جينيرال كيديروا هنا لو كونترول اوبيراسيونيل. هنايا les avantages et les limites de la planification. La planification oblige l'entreprise à proposer des solutions pratiques avec une démarche rationnelle et réaliste et surtout anticipatrice. Donc parmi les avantages de la planification انها كتبروبوزي لنا واحد لي سوليوشن كيكونوا براتيك وكتكون عندي لا ديمارش راسيونيل معقلانه ومعقوله رياليست et surtout anticipatrice. ما معنى anticipatrice متوقع اعرف اي حاجه غادي توقع كنتوقع لها شنو خصني ندير فيها. s'interroger sur ses interactions avec son environnement. donc toujours la planification stratégique كتخلي l'entreprise en relation avec son environnement. donner une vision globale de l'entreprise. ديما هذيك la vision globale de l'entreprise خص تكون عند le directeur باش يعرف l'entreprise ديالو فين غاديه. كيفاش غادي يقدر يعرف l'entreprise ديالو فين غاديه grâce à la planification stratégique. contribue à la motivation des équipes. donc فاش كتعرف l'entreprise فين غاديه ديك لي زيكيب اللي عندك خدامين في l'entreprise سي هما كيتموتيفاو انهم يخدموا. et conduit à clarifier les grands objectifs et les formulant clairement. هكايا كيكونوا لي زوبجيكتيف à long terme لا à moyen terme كيكونوا باينين وشاك فوا كيكونوا عندي لي زوبجيكتيف باينين كيكون ساهل عليا انني نحقق ديك لي زوبجيكتيف. rechercher une meilleure utilisation des facteurs de production. bien sûr là كانت la planification كتحدد لي clairement les objectifs
رانا بيان سور غادي نعرف شنو خصني باش نحقق داك لي زوبجيكتيف، شنو هما لي مويان او لي فاكتور دو برودكسيون à utiliser pour réaliser داك لي زوبجيكتيف. Néanmoins, il présente des limites et critiques. شنو هما هاد لي كريتيك لا planification؟ عندي la planification ne doit pas rester au stade de projet, il doit trouver une application pratique. هذيك la planification إلا كانت غتبقى محطوطة في stade de projet يعني في البلان بلا ما نديرو لها لا براتيك، راها ماشي ما كنقولوش راه حنا مدايرين بلانيفيكاسيون، غير هو كتكون صعيبه باش تنزل لا بلانيفيكاسيون كوم اي لي بلانيفيي sur le terrain. La planification entraîne une bureaucratie supplémentaire, rigidité des systèmes. هنا فاش كتكون عندي لونتربريز كبيره بزاف وداك لي بلان ديال بلان استراتيجيك كما شفنا وكنصرفوه لي بلان اوبيراسيونيل، داك لي بلان اوبيراسيونيل كنصرفوهم دي بودجي باش نعرفوا بشحال غادي يتقاموا علينا وعاد نديروا لي كونترول دي رياليزاسيون. هنا كتكون عندي التداخل ديال لي ديريكتور ديال لي كونترولور توجور داكشي كيمشي بالوراق. هنا كتشكل عندي واحد لا بيروقراسي. La planification mobilise des hommes et des moyens matériels qu'il faut financer au détriment de la production. La planification a un coût. معنى la planification a un coût. Bien sûr, فاش كنجي انا ندير la planification كنحدد les décisions à prendre, les ressources à allouer. هادوك les ressources كيكون عندهم واحد لو coût. Parfois داك لو coût ديال la planification كيكون très élevé. وهنا شنو كيوقع؟ كتكون الشركه كتركز على لا بلانيفيكاسيون اكثر من اللي كتركز على لا برودكسيون. فليكسيبيليتي ديفيسيل. هنا لاحظوا بلي ان هاد فليكسيبيليتي ديفيسيل كتشبه لهاد البيروقراسي سوبليمونتير. علاش؟ لان اون كا دو بلانيفيكاسيون فاش كتكون البلانيفيكاسيون شنو عندي داك لي بلان اوبيراسيونيل كيكونوا غير واحد لا ترادكسيون اوبيراسيونيل ديال لي بلان استراتيجيك. دونك هنا هذاك لو ريسبونسابل ما يقدرش يزيد شي حاجه من راسو الا الا كانت منسجمه مع دوك لي بلان مع داك لو بلان استراتيجيك. وهنا كتكون لا فليكسيبيليتي اي ديفيسيل بور لي ريسبونسابل.